سچو سترام. پاڻ سڀ سنت سترام داس مشن جي طرفان ڇنڇر وار ڏينهن هلندڙ ستسنگ شنکلا جي سلسلي ۾ انهي سچي سائين جي رحمت پائڻ جي لاء سندن دعون ۾ آهيون. سو اهڙي پيار ڀري گهڙين ۾ سڀني ڀائرن، ڀينرن ۽ سڄي سنگت کي پوڄ ڏيوري صاحب سنت سترام ڌام راڙڪي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنائون ۽ واڌايون. اسان جڏهن به انهي سچي سائين جي رحمتن ۾ ايندا آهيون ته ان جو مقصد هوندو آهي پنهنجي جيون کي بهتر رستي تي هلايون، پنهنجو پاڻ کي سمجهي ڪري هلون، ڇاڪاڻ وقت، ماحول، پرستتي، حالت، دوستي، سنگت، ريتون، رسمون، انداز سڀ ڪجهه بدلجندا رهندا آهن. ڪڏهن ماحول ڪيئن هوندو آهي ته ڪڏهن ڪيئن هوندو آهي ۽ ڪڏهن انسان جي سوچ ڪهڙي هوندي آهي ته ڪڏهن ڪهڙي هوندي آهي ۽ اها سوچ ڪڏهن ڪڏهن جڏهن هو ماحول جو روپ وٺندي آهي ته پوء ڪن جي لاء هلڻ به ڏکيو پئجي ويندو آهي ۽ نه هلڻ به ڏکيو پئجي ويندو آهي. ڇاڪاڻ ته جڏهن ماحول بدلندو آهي ته اهو موسم وانگر بدلبو آهي. جيئن موسم بدلبي آهي، ڪڏهن سيارو ته ڪڏهن اونهارو، ڪڏهن سرء ته ڪڏهن بهار. پوء جهڙي موسم هوندي آهي، اسان کي تهڙو هلڻو پوندو آهي. کاڌا، پيتا، پهراڻ، طور طريقا موسم جي حساب سان رکڻا پوندا آهن. جيڪڏهن اسان سياري جا ڪپڙا اونهاري ۾ پائينداسين ته پوء چڱو ڪونه لڳندو. جيڪڏهن اونهاري جا ڪپڙا سياري ۾ پائينداسين تڏهن به ڏکيو لڳندو. پر هڪڙي ڳالهه اسان انسانن ۾ هوندي آهي. هلي ٿي. هڪڙي ڳالهه اسان انسانن ۾ هوندي آهي ته اسان سياري ۾ اونهاري کي ياد ڪندا آهيون ۽ اونهاري کي سياري ۾ ياد ڪندا آهيون. تنهن جي ڪري تقريبن تقريبن سک ٻنهي مان نه وٺي سگهندا آهيون. جڏهن سيارو ايندو آهي ته ڪوشش ڪندا آهيون گرم علائقن ۾ هليا وڃون ۽ جڏهن اونهارو ايندو آهي ته پوء ڪنهن هل اسٽيشن جو رخ رکندا آهيون. پر جيڪڏهن اسان جيڪو اونهاري ۾ چاهيندا آهيون اگر. اها چيز اسان سياري ۾ وٺڻ چاهيون ته شايد اسان کي گهر ۾ ئي اوڙي ٿڌ ملي ويندي ۽ جيڪڏهن اونهاري ۾ جيڪو سياري کي ياد ڪندا آهيون ته جيڪڏهن انهي موسم ۾ وٺون تڏهن اها به ملي ويندي. پر اسان سڀ انسان هميشه ٻي موسم کي ياد رکندا آهيون ۽ اها موسم حقيقت ۾ ياد رکڻ ڪجهه اسان جي انسانيت سان به واسطو رکندي آهي. اسان جي انسانيت مان به ڪجهه اسان کي سيکاريندي آهي ته بيشڪ حالت، وقت، ماحول، پرستتي ڪجهه بدلجي پر اسان پنهنجي حقيقت کي ياد رکون ته اسان ڇا چاهيون ٿا ۽ جيڪڏهن اسان ان کي ياد رکي ڪري ٿورو ان تي عمل ڪنداسين ته پوء اسان ڪجهه وڌيڪ مضبوط رهنداسين ۽ ڪجهه بهتر رهنداسين. اسان ته انسان آهيون پر جيڪڏهن اسان ڪنهن نانگ جو به مثال وٺون، اسان سڀ انسان ڪاريهر يا ڪوبرا کي ٻين نانگن جي ڀيٽ ۾ بهتر سمجهندا آهيون. هو طاقت ۾ به وڌيڪ هوندو آهي. هو زهر ۾ به وڌيڪ هوندو آهي. پر سڀ کان وڏي ڳالهه آهي ته اسان سڀ ان کي فقير سمجهندا آهيون. سڀ درويش سمجهندا آهيون ۽ حقيقت به هوندي آهي ته ٻيا نانگ جيترو جلدي ڏنگ هڻندا آهن، ڪاريهر اوترو جلدي ڏنگ ڪونهي هڻندو. هو مجبور ٿي ڪري هڻندو آهي. نه سائيڊ سان وڃو ته ڪجهه به نه چوندو آهي. ۽ حقيقت ۾ هن جي فقيري جو ڪارڻ ان جي مضبوطي به آهي. مضبوط پيو سڀ کان وڌيڪ آهي ۽ سڀ کان وڌيڪ مضبوط، طاقتور، شڪتيشالي هو انهي ڪري هوندو آهي، ڇاڪاڻ ته پاڻي ۾ جڏهن سڀ نانگ هلندا آهن ته جتي پاڻي جي سير هلندي آهي سڀ انهي سان هلندا آهن. پر ڪاريهر اڪيلو نانگ آهي جيڪو پاڻي سان مقابلو ڪندو آهي، ان جي آپوزٽ ڊائريڪشن ۾ هلندو آهي. پاڻي جي سير جي بلڪل ابتڙ هلندو، پاڻي کي چيريندو اڳتي وڌندو. تنهن جي ڪري هو ايترو مضبوط ۽ طاقتور هوندو آهي ۽ جيترو طاقتور هوندو آهي اوترو فقير هوندو آهي، پنهنجو پاڻ کي سنڀاليندو آهي. ته انسان کي به جيڪڏهن نانگ ائين ڪري سگهي ٿو ته اسان کي جيتري طاقت هجي اوترو صبر و تحمل هجي، اوترو بهتري هجي، اوترو گڻ هجي ۽ هو جيئن سيڙ سان گڏ نه هلندو آهي تيئن اسان به اگر ٿورو ان کي سمجهي ڪري سنسار ۾ وهي نه وڃون پر ٿورو سنڀاري ڪري هلون ته پوء ڪجهه ان جا بهتر نتيجا ملندا آهن. تنهن جي ڪري اها چيز اسان کي پاڻ سنڀارڻ جو موقعو ڏيندي آهي. جيڪڏهن سنسار ۾ آياسين، سڀ هلندا پيا آهن، اسان به هليا وياسين، سڀ ٺيڪ آهي. پر جيڪڏهن ان ۾ اخلاق، ڪردار، سمجهه کي سنڀاري ڪري هليوسين ته پوء اسان بهتر نتيجا پائي سگهندا آهيون ۽ ان جي لاء. ٿورو سنڀالڻو پوندو آهي. جيڪڏهن اسان چئون دنيا ۾ هلڻو آهي، دنيا ائين آهي ته پوء ٺيڪ آهي، هلندا هلو سڀني وانگر، اهو به ڪوئي فرق ناهي پوندو. پر پوء صرف اسان شڪايت نه ڪئي، اسان چاهيون ٿا سنسار هلي ٿو ان ۾ هلندا هلون، ڪوئي ڳالهه ڪونهي، بلڪل هلڻ کپي، پر ان ۾ شڪايت نه هجي. پر جيڪڏهن شڪايت هجي ته پوء وري سنڀارڻ هجي. سنڀارڻ سان شڪايت ختم ٿيندي آهي. جيئن ڪجهه وقت اڳ پنهنجي پريوار تي ڳالهه پئي هلي، رشتن جي. جيڪڏهن گهرائي سان ڏسنداسين ته چوندا آهن رشتا ٽٽندا آهن، جلدي جلدي رشتن جي اهميت ڪونهي رهي. ۽ وڏي ڳالهه اها آهي ته هاڻي جيڪي رشتا ٿيندا آهن ان ۾ سڀ گڻ ڇٺيون سڀ ملائيندا آهن ۽ سڀ ملائڻ جي باوجود سڀ اخلاق ڪردار گڻ سڀ ڏسڻ جي باوجود پوء به رشتو پائيدار ڪونهي. پر جڏهن اهو ڪجهه ڏسبو به ڪونه ۽ رشتا ڪري ڇڏبا ۽ جيڪي وڏا آهن اگر انهن کي ڏسنداسين ته انهن جا رشتا ته اهڙا ٿيل آهن جو انهن ويچارن کي خبر ئي ڪونهي اسان جي شادي ڪڏهن ٿي. باقي گهر ۾ ڪيترا اسان ڏي اڃا به آهن ته پوء چوندا آهيون اسان کي ته خبر ئي نه هي شادي ٿي ڪڏهن. ڪوئي چوندو آهي 2 سال عمر هئي، ڪوئي چوندو آهي 4 سال عمر هئي، ڪوئي چوندو آهي 3 سال عمر هئي. ۽ گهڻن جا رشتا ته اهي ٿيل آهن جڏهن هن ڄايا ئي ڪونه اڳ ۾ رشتا ٿيل آهن. ڇاڪاڻ ته پاڻ ۾ ڪي ساهيڙيون هونديون يا دوست هوندا پوء هو پاڻ ۾ ڪري ڇڏيندا ڀئي جيڪڏهن مون کي ڌيء ڄائي توکي پٽ ڄايو يا مون کي پٽ ڄايو توکي ڌيء ڄائي ته انهن جا رشتا ڪري ڇڏينداسين ۽ ٿي ويندا. جيڪڏهن ٻنهي کي هڪ جهڙا ڄايا ته ڳالهه ختم ۽ جيڪڏهن ڌيء ۽ پٽ هڪ ٻئي کي ڄايا ته رشتو ٿي ويندو. ۽ وري شادي به چئين پنجين سالي عمر ۾ عام ٿيندي. ان ڪري ويچارا چوندا آهن نه سائين اسان کي رشتي جو پتو نه شادي جو پتو، اوچتو پتو پيو شادي ٿيل آهي. سو حقيقت ۾ جڏهن اهڙا رشتا اهڙا طريقن سان هلن ٿي پوء به ڪڏهن رشتا ختم نه ٿيا ۽ اڄ سڀ گڻ سڀ چيزون سڀ سوچون سڀ ڊگريون گڏ رهندي سڀ ڪجهه ڏسندي پوء به ٿوري وقت ۾ ڪجهه ٿي سگهي ٿو. آخر جي وجهه ڇا آهي؟ ۽ جڏهن حقيقت ۾ مان ان کي ڏٺو ته مان رشتن کي اوترو ئي مضبوط پاتو جيترو اڳ ۾ هيو. فرق صرف ٿورو ماحول جو رهيو. سوچ جو رهيو. رشتي جي اهميت ۽ ان جي ڪيٽيگري جو رهيو. صرف اسان جيڪڏهن کلي دماغ سان ٿورو سوچينداسين ته شايد اهي ختم ڪونه ٿيا اڄ به. اڳ ۾ جڏهن ڪو رشتو ٿيندو هو ته پوء هو سڀ ڪجهه ڏسندا. ڏاڏاڻا، ناناڻا، چاچا، ماما، برادري، اٿي ويٺي، دوستي، سنگت، ساٿ، سڀني جي جاچ ٿيندي ته ڪيئن آهي ۽ سڀني جي جاچ ٻنهي طرفن کان ٿيندي. جيڪو ٻنهي طرفن کان هر هڪ طرف جي جاچ ٿيندي، ان جي پوئتان مقصد اهو هوندو ته رشتو صرف ڇوڪري ڇوڪري جو ناهي پر سڀني رشتيدارن ۽ ساٿين جو ساڻ کڻي هلڻ جو آهي. اسان سڀني جا هڪ ٻئي سان رشتا هوندا. گهوٽ ڪنوار جو رشتو صرف اڪيلو نه هوندو. سيڻن جو رشتو هوندو، سيڻين جو رشتو هوندو، ڀيڻين جو رشتو هوندو، نڻانن جو رشتو هوندو، ساهرن جو رشتو هوندو، ان جي ناناڻن جو رشتو هوندو، هن جو ناناڻن جو رشتو هوندو. اٿي ويٺي، دوستي، اچ وڃ هوندي، گهر ۾ ڪهڙو ماحول هوندو. يعني اڳ ۾ سڀني سان نڀائڻ جي تياري ٿيندي. سڀني سان هلڻ جي تياري ٿيندي ۽ جڏهن اها تياري به اها ئي ٿيندي ته سڀني سان هلڻو آهي، سڀني سان رشتو ڳنڍڻو آهي، ڪنهن هڪ سان نه. ته پوء سڀ ذهني طور تيار هوندا، ڪنهن هڪ جو رشتو نه آهي، سڀني جو رشتو آهي. ته سڀ ذهني طور تيار ٿيندا ۽ سڀ پنهنجو پنهنجو شيئر جيڪو به هجي، اهو ان رشتي سان نڀائيندا، ان کي عمل ۾ آڻيندا ۽ اهو پنهنجو ان جو فرض هو سڀني جو. تنهن جي ڪري سڀني سان نڀائڻ، سڀني سان هلڻ جو رشتو هو. تنهن جي ڪري جڏهن پتو هوندو هو سڀني سان هلڻو آهي، سڀني جو رشتو آهي، ته پائيدار هوندو. اڳ ۾ ئي ذهني طور تيار هوندو هو ته هڪ رشتو ناهي، سڀني جو رشتو ڳنڍجي ٿو. ۽ جيڪڏهن اڄ اسان ٿورو گهرائي سان ڏسنداسين ته پوء رشتو سڀني جو ڪونهي. ڪڏهن رنگ سان رشتو آهي، ڪڏهن ڊگري سان رشتو آهي، ڪڏهن نوڪري سان رشتو آهي، ڪڏهن ڪاروبار سان رشتو آهي. ڪڏهن تنخواه سان رشتو آ، ڪڏهن پئسي پڌارت سان رشتو آ، ڪڏهن ٻاهر رهڻ يا ٻاهر وڃڻ سان رشتو آ. يعني ڪيتريون ئي چيزون ئي جن سان رشتو جڙي ٿو. هو سڀني سان رشتو ڪونه ٿو جڙي. انهي جيڪو هڪ ماڻهو سان به رشتو جڙي ٿو، ڇوڪري ڇوڪري جو، اهو به ڪڏهن صرف خوبصورتي جو رشتو آهي، ڪڏهن ڪنهن ڊگري جو رشتو آهي، ڪڏهن ان جي پگهار سان رشتو آهي، ڪڏهن ان جي ڪاروبار سان رشتو آهي، ڪڏهن نوڪري سان رشتو آهي، ڪڏهن ٻاهر وڃڻ يا رهڻ سان رشتو آهي. سو جنهن سان رشتو ڪجي ٿو، انهي سان ته رشتو هلي ٿو ختم ٿئي ئي نٿو. جيڪڏهن اسان رنگ يا خوبصورتي ڏسي ڪري رشتو ڪيون ٿا پوء رنگ يا خوبصورتي ختم ٿوري ٿئي ٿي، اهو صحيح رهي ٿو. جيڪڏهن رشتو تنخواه سان آهي ته ان جي جيتري پي آهي اهو ٺيڪ آهي، جيڪڏهن اها وڌي ٿي ٺيڪ آهي، پر ڪيترا رشتا ته ائين به ٽٽندي ڏٺا آهن. ڀئي پگهار ٻڌايائون هڪڙي ايتري آهي ڪونه انهي ڪري اسان نٿا ڪرڻ چاهيون. انهي سان به رشتو هلي ٿو. ڪڏهن ٻاهر وڃڻ جي ڪري رشتو آهي، ڪڏهن ڊگري جي ڪري رشتو آهي. ته ڪافي اهڙا ڪارڻ هوندا آهن جن سان رشتو ٿئي ٿو. هاڻي جنهن سان رشتو ٿئي ٿو، جن سان انهن ڪيو آهي، ڪنهن به ڇوڪري يا ڇوڪري جي ڪنهن به پڪش جنهن سان ڪيو آ انهي سان ٿو هلي ٿو ختم نه ٿو ٿئي پر جڏهن چئجي ٿو ته انهي چيز کي ڇڏي ڪري باقي پوء ٻين سان سڀني سان هلڻو آ اتي ان جو ٻين سان رشتو ٿيو ئي ناهي ٻين سان ان جو واسطو آهي ئي نه اهو رشتو هلندو ڪيئن؟ يا ته ان رشتي ۾ شامل هجي. ڀئي تنخواه سان، رنگ سان، پگهار سان، نوڪري سان، پئسي سان، ڊگري سان، جيڪو به ڪجهه آهي ان سان سڀ هي سڀ چيزون به شامل آهن. هي رشتا به شامل آهن، ان جا وڏا به شامل آهن، ان جا ڀائر به شامل آهن، ڀيڻيون به شامل آهن، يا ته اڳ ۾ شامل هجڻ کپن، يا ته جيڪي اڳ ۾ شامل ئي ناهي ته پوء جڏهن اوچتو ٿا اچي سڀئي ٽپڪن ته اتي ڪجهه ماحول چڱو ڪونه ٿو رهي، ڇاڪاڻ ته انهن جي سوچ اسان جي انهن سان رشتو ٿي ڪونه ٿيو ئي ناهي. ۽ ويسي اڄ سوچ به سڪڙجي وئي آهي. اها به ايتري سڪڙيل آهي جو هر هڪ جي سوچ هوندي آهي ته صرف ڇوڪري ڇوڪري جو رشتو آهي پاڻ ڄاڻن. انهن سان ئي ٿئي ٿو. جڏهن ٿئي انهن سان ٿيو ته پوء وري جڏهن ٻيو ڪو ان ۾ انٽرفيئر ٿئي ٿو يا ٻيو ڪوئي ان جي وچ ۾ اچي ٿو يا گڏ رهي ٿو تڏهن به تڪليف ٿئي ٿي. تنهن جي ڪري اسان کي پنهنجي سوچ کي اڳ ۾ ڏسڻ کپي. جنهن سان رشتو ٿيو آهي اهو نٿو ٽٽي، جيڪا چيز ٻي سامهون اچي ٿي اها ٽٽي ٿو ۽ جيڪا چيز ٻي اچي ٿي سامهون اهو ڇوڪرو هجي يا ڇوڪري هجي انهن ٻنهي سان اگر ڪوئي سڀ کان وڌيڪ پيار ڪرڻ وارو هوندو آهي ته اها هوندي آهي ان جي ماء جيڪا ڪڏهن به پنهنجي پٽ يا ڌيء کي ڇڏي نه سگهندي آهي. اهو هڪڙو نينهن جو رشتو هوندو آهي، پيار جو رشتو هوندو آهي جنهن کي چئلينج به نٿو ڪري سگهجي، جنهن کي ناڪاري به نٿو ڪري سگهجي. اها حقيقت آهي پنهنجي جڳهه تي. پر هڪڙي چيز اڄ عام ڏسڻ ۾ اچي ٿي ته جڏهن به ڇوڪري جي يا ڇوڪري جي جاچ ڪبي آهي ته پوء جڏهن ڳالهيون اينديون آهن سامهون ته پوء ڇوڪري وارا يا ڇوڪري وارا پهرين ڳالهه جيڪا رکندا آهن سائين ٻيو سڀ ٺيڪ آهي سڀ صحيح ني جيڪو به آهي جڏهن ايندا آهن پر پوء ڇوڪري يا ڇوڪري جي ماء جي شڪايت آهي سائين اها ٿوري ڏکي آهي انهي کي ٿوري لالچ گهڻي آهي اها ٿوري ڳالهائڻ جي ڏکي آهي اها ڏاڍي ڏکي آهي. اها شڪايت هڪڙي عام هلندي آهي ۽ جيڪڏهن گهرائي سان ڏسنداسين ۾ حقيقت ڪونهي هوندي. خاص ڪري مان وٽ جيڪو به ايندو آهي اگر هو چوندو آهي ته سائين ڇوڪري جي ماء جيڪا آهي ڏاڍي ڏکي آهي باقي سڀ صحيح آهي يا ڇوڪري جي ماء ڏاڍي ڏکي آهي باقي سڀ صحيح آهي پوء ڪنهن به پڪش وارا ايندا آهن واري يا وڌو وارا ته مان توکي پهرين ڳالهه ڪندو آهيان مان چيو جيڪڏهن تون پاڻ اوڙي آهين ته پوء اها به آهي جيڪڏهن تون چڱي آهي ته اها ڪونهي. ڪوئي پڇندو آهي نه ڇو؟ مان چوندو آهيان ڀئي حقيقت ۾ اها جاچ انهن کي به اها ئي ملي آهي ته تون چڱي ڪونه. اهو هڪڙو سلسلو هليو آهي. يعني انهن کان جان ڇڏائڻ جو هڪڙو طريقو هليو آهي. ائين کڻي چئجي اڳ ۾ تياري اڳي هوندو ته هجڻ کپي. هاڻي ان کي هڪڙي جان ڇڏائڻ جي تياري آهي. حقيقت ۾ ڀئي اسان ته اڳ ۾ ئي چيوسين مائي ڏاڍي ڏکي آهي، مائي ڏاڍي گڏ هلڻ ڏيندي ئي نه. هو صرف پنهنجو بچاء رکڻ جي لاء سامهون واري جي ماء کي پهريان ئي بدنام ڪيو ويندو. ان تي پهريون ئي الزام لڳايا ويندا آهن ته اها چڱي ڪونهي. ان جو پوئتان مقصد صرف اهو هوندو آهي ته جيئن پوء ڪو نه چويس ها اڳ ۾ ئي چيوسين پئي اها چڱي ڪونهي. صرف اهو ماء کي پري ڪرڻ جو هڪڙو طريقو هوندو آهي ڇاڪاڻ ته اها ڌيء جي ماء هجي يا پٽ جي ماء هجي ان کي ڏکيو ڏسي نه سگهندي آهي. ۽ ٻي جيڪا چيز سامهون ايندي آهي خاص ڪري ماء جي معاملي ۾ اها اها هوندي آهي ته جيڪڏهن سس ناهي يعني ماء ناهي تڏهن به رکيو وينداسين ماء ڪونه اٿس ڪيئن هلندو ۽ جيڪڏهن ماء آهي ان سان رهڻ نه ڏيندس. يعني ٻئي چيزون سامهون اينديون. ماء ناهي تڏهن به رشتي ۾ مصيبت ٿيندي، ماء ڪونه اٿس هاڻي ڪيئن ٿيندو. پوء اڪيلو ڇوڪرو آهي يا ڇوڪري يا ڪنهن جي به آهي ۽ جيڪڏهن ماء آهي تڏهن به مصيبت هوندس ته سائين ڪڏهن گهر ڪرڻ نه ڏيندس ڪڏهن ٺاهڻ نه ڏيندا. هاڻي ماء جو پتو مون کي ناهي ته هاڻي جيئي يا مري ان جو پتو ڇا هجڻ کپي ٻار جي لاء. ان کي جيئڻ کپي يا مرڻ کپي. اهو ته ڪوئي فيصلو نٿو ڪري سگهجي ته ڪجي ڇا؟ ۽ حقيقت ۾ جيڪڏهن گهرائي ۾ ڏسنداسين ته ماء کي انهي چوڻ سان ئي پهريان ئي نوڪر جو درجو ڏنو ويندو آهي جيڪو نه چوڻ کپي. ڀئي جيڪڏهن انهن کي ٻار ٿئي، ڊليوري ٿئي ته انهن کي ماء کان سواء ٻي ڪا نوڪرياڻي ڪونهي ملندي جيڪا ايتري سنڀار ڪري ۽ جيئن نوڪر وارو ڪم پورو ٿئي ته وري ان کي ڪڍي ڇڏجي باقي هجي به نه، روانو ڪري ڇڏجي، اها حالت ٿي وئي آهي. تنهن جي ڪري حقيقت ۾ رشتي جي اهميت صرف انهي ڪري اها نه رهي آ ڇاڪاڻ ته اڳي رشتو جيڪو هوندو هو جيون ساٿي جو هو پر نه صرف جيون ساٿي جو پر جنم جنم جو ڳڻيو ويندو هو يعني اسان جو رشتو ڪڏهن ختم ٿيندو ئي نه. ان کان بعد آيو لائيف پارٽنر جو، جيون ساٿي جو ۽ هن وقت جيڪا سچويشن آ اها صرف پارٽنر جو آ، پارٽنرشپ آ، ٻيو ڪجهه به ناهي. ۽ اسان جو رشتو جنهن سان به آهي صرف انهي بيس تي آهي. روپ رنگ رهيو، ڳالهائڻ رهيو، ڊگري رهي، تنخواه رهي، ايترو پئسو رهيو، نالو رهيو، ٻاهر وڃڻ رهيو. اها جنهن چيز سان اسان رشتو ڪيوسين ته اهو هليو ته ٺيڪ آهي، جيڪڏهن انهي چيز ۾ ٿوري درار پئي، پارٽنرشپ آ، ته رشتا ختم ٿي ويندا آهن. تنهن جي ڪري رشتو ڪرڻ کان اڳ اسان کي سوچڻ کپي ته اسان رشتو ڪيو ڪنهن سان آهي، رشتو ٿيو ڪنهن سان آهي، رشتو اسان ڪيون ڪنهن سان ٿا، ڪهڙي بيس تي رشتو ڪيون ٿا. جيڪڏهن ڇوڪري هجي يا ڇوڪرو هجي، ٻنهي منجهان ڪوئي به هجي، رشتو ڪرڻ وقت، ڏيڻ وقت يا وٺڻ وقت، اها چيز اسان کي ياد رکڻ کپي ته اسان جو رشتو ڪنهن سان ٿي رهيو آيا ڇوڪري سان ٿي رهيو آهي، ڇوڪري سان ٿي رهيو آهي، ان جي ڊگري سان ٿي رهيو آهي، ان جي تنخواه سان ٿي رهيو آهي، ان جي پگهار سان ٿي رهيو آهي، ان جي روپ رنگ سان ٿي رهيو آهي، ان جي نوڪري سان ٿي رهيو آهي، ان جي اٿي ويٺي سان ٿي رهيو آهي، ڪنهن پوسٽ سان ٿي رهيو آهي. ڀئي رشتو ٿئي ڇا سان ٿو، ٻاهر وڃڻ سان ٿي رهيو آهي. ۽ جنهن سان رشتو ٿئي ٿو اسان کي انهي سان رشتو سمجهڻ کپي، نه ڇوڪري سان سمجهڻ کپي نه ڇوڪري سان سمجهڻ کپي. جيڪڏهن ڇوڪري ۽ ڇوڪري سان رشتو آ ته پوء ڇا ان جي ماء پيء گهر وارن سان به رشتو ٿي رهيو آهي هڪ ٻئي سان هلڻ جو يا صرف ٻنهي کي سامهون رکيو ويو آهي؟ جيڪڏهن اڳي وانگر ان کي اڃا واسطي ڏني آ ته پوء رشتيدارن دوستن سڀني سان هل هڪ ٻئي جا رشتا سڀني سان ٿي رهيا آهن. ڇاڪاڻ ته رشتي ۾ لڳندا ڏسڻ ۾ ٻه ڄڻا ايندا آهن، گهوٽ ۽ ڪنوار، پر حقيقت ۾ ڪيترائي گهر هڪ ٻئي جا رشتيدار ٿي ويندا آهن، ڪيترائي دوست هڪ ٻئي جا رشتيدار ٿي ويندا آهن، ڪيترائي ساٿي هڪ ٻئي جا رشتيدار ٿي ويندا آهن. پر رشتو ڪنهن سان ڪنهن سان ٿي رهيو آهي؟ ۽ پوء جڏهن اسان جو رشتو ٿيندو آ، اسان ڪندا ڪنهن هڪ چيز سان آهيون، پوء چوندا آهيون ته پورو سڀ ڪجهه سڀني سان اچي ڪري ايندا ته پوء حالت ائين ٿيندي آ جي ڪوئي هڪڙو مهمان چوي مان گهر اچان ٿو ۽ ٻه مهمان اچن ۽ ٻن مهمانن جي جڳهه تي اوچتو روٽي تيار ٿيڻ وقت اتي 22 ڄڻا پهچي وڃن ته پوء ان ميزبان جي يا هوسٽ جي ڇا حالت ٿيندي؟ ۽ پوء اها ئي حالت سڀ ڪجهه بگاڙي ڇڏيندي آهي. تنهن جي ڪري رشتو اڄ به ڪونهي ٽٽندو. جنهن سان ٿيندو آهي اهو اڄ به اوترو مضبوط هوندو آهي. پر جڏهن چئون جنهن سان ٿيو آهي ان کان سواء ٻيا هجن ته پوء نه هلندو. ها اڳ ۾ هلندو هو جو ڪارڻ اهو ڇاڪاڻ ته هڪ سان رشتو نه هوندو هو. هڪ جي نالي تي اهو سڀني سان رشتو هوندو هو. ڏاڏاڻا، چاچاڻا، ماما، ناناڻا، دوست، ساٿي، اٿي ويٺي سڀ جي جاچ ٿيندي. جاچ جو مقصد آهي اسان کي سڀني سان هلڻو آهي، ڪنهن هڪ سان نه هلڻو آهي. سڀني سان رشتا جڙندا، انهي ڪري پهريان ئي پتو هوندو سڀني سان هلڻو آهي، تون سڀني سان هلندا. ۽ اڄ اسان چئون رشتو هڪ سان جوڙڻو آهي ۽ باقي ته پوء نه رهندو. تنهن جي ڪري رشتي ۾ دم جي ڳالهه ناهي، اسان جي سوچ ۾ دم جي ڳالهه آهي. اسان جنهن سان رشتو ڪيون پوء صرف اسان ذهني طور پاڻ کي تيار رکون اسان جو رشتو ڪنهن سان ٿي رهيو آهي. جيڪڏهن رشتو ڊگري سان آهي، رشتو سونهن سان آهي، رشتو تنخواه سان آهي، رشتو نالي سان آهي، رشتو پئسي سان آهي يا رشتو خاندان سان آهي، عزت سان آهي، شان سان آهي، مان سان آهي، اٿي ويٺي سان آهي، جنهن سان به اسان جو رشتو هجي پوء اسان صرف ان کي نڀايون يا وري اسان جو رشتو سڀن سان آهي اسان ان سان نڀايون پوء شڪايت نه رهندي پر جنهن سان رشتو ٿئي انهي کي اسان اوليت ڏيون ان کي ترجيح ڏيون انهي کي اسان سمجهي هلون ته پوء رشتي ۾ اڄ به ڪائي ڪمي ڪونهي ۽ جيڪو به ڪجهه هجي جيئن به هجي پر هڪڙي چيز اسان سڀني کي ذهن ۾ رکڻ کپي. ماء جو پيار، ماء جي محبت، اها ڇوڪري جي هجي يا ڇوڪري جي ماء هجي ڪنهن جي به هجي، انهي ۾ نه ڪڏهن ڪمي آئي آ نه ڪڏهن ايندي. صرف انهي پوتر پيار کي بڻائي رکون، ان کي بدنام نه ڪيون. ان کي آشيرواد جي روپ ۾ بڻائي رکون، ان کي اسان نوڪر وانگر نه بڻايون. انهي کي نوڪر ڪرڻ يا انهي کي بدنام ڪرڻ اهو هڪڙو وڏو پاپ هلندو آهي. اهو صرف نه ٿيڻ کپي. انهي تي اسان سڀني کي نه ته هروڀرو ماء تي الزام ڏيون، نه ماء کي اسان نوڪر واري جڳهه ڏيون. ڀئي جيڪڏهن آهي به تڏهن به مصيبت آهي، ناهي به تڏهن به مصيبت آهي، ائين کڻي چئجي. اهو نه ٿيڻ کپي. اڄ جي دور ۾ ماء جو پتو نه هجي آخر ان کي جيئڻ کپي يا مرڻ کپي. اهو ڪو فيصلو حقيقت ۾ ٿيندو به ناهي. جيڪڏهن ان کي ماء آهي ته پوء اها ڏکي اٿس، ناهي ته ان کي ماء ناهي اسان ڪيئن ڪيوسين گهر ڪيئن هلندو. ان کي نوڪر کپي ڇا کپي؟ تنهن جي ڪري ماء جهڙي هستي سان ايتري کلواڙ نه ٿيڻ کپي. باقي رشتو، رشتو اسان اڄ کان بعد اسان جڏهن به ڪيون اسان کي اها شڪايت تقريبن نه رهندي جيڪڏهن اسان جي سوچ هوندي اسان جو ڪنهن سان رشتو ٿئي ٿو ان جي لاء اسان پنهنجو پاڻ کي سيٽسفائي ڪيون، پنهنجو پاڻ کي مطمئن ڪيون، اڄ به سڀ ڪجهه صحيح ٿي ويندو. اڄ به اسان سڀ ڪجهه سمجهون اسان جو رشتو جنهن سان ٿيل آهي اهو ته ڪجهه آهي، باقي ان کان وڌيڪ اسان جيڪو گهرون ٿا اها چيز گلي پوندي. جيڪڏهن اسان رشتو ڊگري ڏسي ڪري ڪيو اها به آهي، اسان رشتو سونهن ڏسي ڪري ڪيو اها به آهي، ليڪن اسان ڪيو سونهن سان رشتو آهي، خوبصورتي سان رشتو آهي ۽ پوء چئون هلڻ ڳالهائڻ انداز سڀ چڱا ڪونهي يا مائٽ چڱا ڪونهي، اسان جنهن سان رشتو ڪيو ان کي ڏسون يا باقي سڀ ڪجهه اڳ ۾ جاچ ڪيون. جنهن سان رشتو ٿيو آهي انهي جي اسان کي اهميت هجڻ کپي ته اها آهي، اها ڪڏهن ختم نه ٿيندي آهي. جيڪا ڊگري هوندي آهي اها به هوندي آهي، جڏهن پگهار هوندي آهي اها به هوندي آهي. تنهن جي ڪري اسان رشتي کان اڳ جيڪڏهن اسان جيڪو به ڪجهه چاهيون، اسان چاهيون اسان جو گهر ۾ هلڻ ٿئي، اسان چاهيون رشتيدارن ۾ هلڻ ٿئي، اسان چاهيون اسان جو هڪ ٻئي جي بعد ۾ سنڀار ٿئي، ته پوء اهي سڀ چيزون اسان کي اڳ ۾ سامهون رکڻ کپن، بعد ۾ نه. جيڪڏهن اسان چاهيون ٿا ڀئي اسان چئون ٿا ڀئي اسان جو ڇوڪرو ڇوڪري پاڻ وڃي ڄاڻن، جيڪڏهن اسان ايتري چوندا آهيون ڀئي ڇوڪرو ۽ ڇوڪري جو پاڻ ۾ واسطو اسان کي واسطو ئي ناهي، پوء سمجهو ڇوڪرو يا ڇوڪري اسان ٻاهر اگر ڪڍي ڇڏياسين ته پوء اسان پنهنجو ڇوڪرو ڏئي ڇڏيوسين، پوء ان جي مرضي آهي ان کي موڪل ملي اسان ڏي اچي يا نه اچي، اسان کي ڪجهه ڏي يا نه ڏي، وري پوء بعد ۾ شڪايت نه رهي. پر بعد ۾ وري اسان شڪايت ڪيون ته هاڻي اهو خيال ناهي ڪندو، اسان ڏي تڪيندو ناهي، ڇاڪاڻ ته اسان ان کي پاڻ سيل آئوٽ ڪري ڇڏيوسين. اها سوچ به رکڻ کپي. تنهن جي ڪري اسان اڳ ۾ ڪجهه چاهيون ڪجهه سڀ ڪجهه بهتر ٿي ويندو، ڇاڪاڻ ته بنيادي طور تيار هوندي اسان کي سڀني سان هلڻو آهي، ڪنهن سان ڪنهن سان هلڻو آهي، ڪنهن سان نه هلڻو آهي، اڳ ۾ ئي پتو هوندو اهو سڀ ڪجهه صحيح ٿي ويندو. تنهن جي ڪري اڳ ۾ ۽ هاڻي صرف اهو فرق آهي. اڳي ڪوئي گڻ نه ملائيندا پوء به سڀئي گڻ هوندا، اڄ سڀ گڻ ملائيندا آهن پوء به هڪ گڻ سامهون ناهي ايندو. ان جو فرق صرف اهو رهندو آهي اسان گڻ ته ملائيندا آهيون پر گڻن تي هلڻ ڪونه ملائيندا. جيڪڏهن گڻ تي هلڻ ٿورو ته پوء ته گهڻا گڻوان ٿي وينداسين. اسان هلڻ نه ملائيندا آهيون، صرف ان کي ڏسندا آهيون. تنهن جي ڪري رشتي جي اهميت کي اسان بهتر انداز سان سمجهون، چڱي نموني ڏسون، بهتر انداز سان جوڙيون ۽ جنهن انداز سان جوڙينداسين اهو ئي انداز اسان کي ملندو ۽ رشتا ٽٽڻ يا نه ٽٽڻ اهو پهريان ئي ظاهر اڳ ۾ ئي ٻڌائيندا آهن ته رشتو ڇا سان ٿئي ٿو، اڳتي ڪيترو هلندو. تنهن جي ڪري رشتن کي اسان ٿورو پائيدار ڪيون، ٿورو ان کي جوڙي ڪري هلايون، ٿورو ملي ڪري هلايون. اسان پنهنجي منهن منجهان اهو چوڻ بند ڪيون ته صرف ڇوڪري ۽ ڇوڪرو پاڻ وڃي ڄاڻن. جڏهن اسان چوڻ شروع ڪندا آهيون انهن جي زندگي آهي اهي ڄاڻن ته انهن جي زندگي بڻجي ويندي آهي، باقي سڀ آئوٽ ٿي ويندا آهن. ماء پيء جي اهميت ختم ٿي ويندي آهي، رشتا ختم ٿي ويندا آهن. پر جيڪڏهن اسان سوچون ڀئي اسان سڀني کي گڏ ڪري هلڻو آهي ته اڄ به ڪوئي مسئلو ڪونهي، سڀ گڏجي ڪري هلڻ لاء تيار آهيون، صرف اسان پنهنجي لفظن کي ٿورو بهتر ڪيون، پنهنجي سوچ کي بهتر ڪيون، ٿورو هلڻ کي بهتر ڪيون ۽ ٿورو به بهتر ڪنداسين سڀ ڪجهه بهتر ٿي ويندو. سو اڄ جنهن پيار ڀري گهڙين ۾ پاڻ سڀ گڏ ٿيا اهو موقعو حقيقت ۾ اسان کي صرف ٿوري حقيقت سيکاري ٿو، اسان جي سوچ کي ٿورو بهتر ڪرڻ سيکاري ٿو. اسان جيئن گڻ ملائيندا آهيون تيئن اسان گڻوان ٿيون، اسان سمجهدار ٿيون. جيڪڏهن نا سمجهه ٿينداسين، ان تي عمل نه ڪنداسين ته پوء چونداسين ته باقي اهو ڪجهه رهيو ئي ناهي. ڪجهه وقت اڳ هڪڙو شخص ٻاهري آيو، چيس اسان جو رشتو هلندو پيا. سو سامهون واري چيو آ ته مان بڻ جي جاچ ڪندم پوء ڏسندم. ۽ بڻ معنيٰ خاندان، وڏا ڪيئن آ، اوسو پاسو ڪيئن اٿس، نناڻا ڪيئن اٿس، پراڻي ڳالهه هوندي جي وڏا ڪندا تيئن هن به چيو. سامهون واري کي چئي پيو، چئي هاڻي منهنجي بڻ جاچ ڪندو، پنهنجو بڻ ڏٺو اٿئي، پنهنجو ڪهڙو اٿس، پهريون پنهنجو ته ڏسي. سو حقيقت ۾ اهي لفظ نه اچڻ کپن، اهي اسان کي پنهنجو پاڻ کي گڏ هلڻ جي هڪڙي سوچ ڏيندا آهن. اسان چئون اسان بهتر ٿي ڪري سگهنداسين، سڀ ڪجهه بهتر ٿيندو. تنهن جي ڪري نه ته اسان پنهنجي گهر ڀاتين کي ٻاهر ڪڍون ۽ نه هڪ ٻئي کي ڇڏيون. هڪ ٻئي جو ساٿ اسان کي سدائين کپندو آهي ۽ هڪ ٻئي جو ساٿ اسان کي بڻائي ڪري رکندو آهي. دک ۽ سک جو ساٿ اهي ٻئي ڪم ايندا آهن ۽ رشتا تمام گهڻي اهميت رکندا آهن. اسان ڏسندا آهيون ڪڏهن به دک هجي يا سک هجي، هلو سک ته هر ڪنهن جو پنهنجو ٿيندو آهي، پر مالڪ رحمت ڪري اگر دک هجي ته پوء دک ۾ وري به پنهنجا ڪم ايندا آهن. اسان ڏسندا آهيون جيترا به گهرا دوست هجن، ساٿي هجن، پارٽنر هجن، جيڪڏهن دک جون گهڙيون گهڙي کن ويهي ڪري سڀ هليا ويندا، گهڙي کن پرچاڻي ڪري سڀ نڪري ويندا آهن، 5 منٽ اچي 10 منٽ اچي ڪري باقي هليو ويندو آهي. جيڪڏهن وري به دک ۾ گڏ ويهڻ وارا هوندا آهن ته پنهنجي برادري هوندي آهي، پنهنجا ساٿي هوندا آهن، پنهنجا رشتيدار هوندا آهن. تنهنجي ڪري رشتيداري يا رشتو حقيقت ۾ دک ۾ ساٿ نڀائڻ جو رشتو آهي. سک بيشڪ پنهنجي مرضي سان سڀني کي گڏ کڻي هلجي ته بهتر آهي، ليڪن جيڪو دک ۾ ساٿ ڏي اهو ئي ساٿي هوندو آهي ۽ دک ۾ اسان ڏسنداسين هميشه پنهنجا ئي ڪم ايندا آهن، پنهنجا ئي رشتيدار، پنهنجا ئي ڀائر، پنهنجي برادري سڀ اهي وهيندا آهن. باقي جيڪي ئي آهن ٿورو وقت ويهي ڪري هليا ويندا. تنهنجي ڪري اسان ساٿ کي دک ۽ سک ۾ سدائين گڏ کڻي ڪري هلون ۽ جڏهن ساٿ گڏ هوندو ته پوء سک ئي سک هوندو، دک به بدلجي ڪري سک ٿي پوندو آهي. هڪ ٻئي کي همت ڏيندو آهي، بهتري ڏيندو آهي، چڱائي ڏيندو آهي ۽ سڀ ڪجهه بهتر ٿيندو آهي. انهي ڪري سچ سائين اسان کي سيکاريو دک جو ساٿ گهڻو ڪم ڪندو آهي ۽ ڪيترو به دکي هجي ان کي ڪيترو به سک ملي پر ان جو دک ختم ڪري. انهي وقت ڪنهن کي سک ڏيڻ مهل پنهنجو دک به ڀلجي ويو. جي سچي سائين جن ان جي ٻار جو قتل ڪيو، جڏهن ان ڏي خوشي ٿي ته پنهنجو دک ڇڏي ڪري ان جي سک ۾ شامل ٿي ويا. پنهنجو دک ته انهن پهريون ئي ڪونه پرگهت ڪيو هيو ئي نه، پر انهي جي خوشي کي به ختم ڪرڻ نه ڏنو، ان جا رشتيدار مٽ مائٽ ملائي ڪري ان سان ساٿ ٿيا. تنهن جي ڪري جڏهن ساٿ ايندو آ ته دک کي به سک ۾ بدلائي ڇڏيندو آ، خوشي ۾ بدلائي ڇڏيندو آ، عزت ۾ بدلائي ڇڏيندو آ، مان شان ۾ بدلائي ڇڏيندو آ. تنهن جي ڪري رشتا اڄ به ڪونهي ٽٽندا، صرف اسان جي سوچ جهڙي هوندي اها ان کي اوترو پائيدار ڪندي، اوترو مضبوط ڪندي، اوترو بهتر ڪندي. اسان صرف پنهنجي سوچ ۽ حالت کي بهتر ڪيون، سڀ ڪجهه بهتر ٿيندو. سهڻي سچي سائين در اها ئي ارداس ته پاڻ سڀني کي اهڙي سمت ۽ رحمت بخشي جو پنهنجي سوچ ۽ پنهنجي عملن کي بهتر ڪندي پوري عملي جيون يعني پوري زندگي کي اسان بهتر ڪيون جتي هر هڪ گهر، پريوار، ٻار، سنسار سڀ ڪجهه سکي رهي. سڀ ڪجهه بهتر رهي. سو اڄ جي هن پيار ڀري گهڙين ۾ سڀني ڀائرن، ڀينرن ۽ سڄي سنگت کي پوڄ ڏيوري صاحب، سنت سترام ڌام، راڙڪي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنائون، واڌايون. سچو سترام، سچو سترام، سچو سترام.